بس هسي بقى زي تصمدو جلس تقبل يا أخي. واه تحيخات حك زي الخات صوم ده يكون أنا ورا أنس. هذا علم بشع تبحال تقراويتي حفريت زغنة زاتري وازلهم أدس أبدا قال أزله. تجارو كاب إرترا استفانوا المجدي لك عين برن تدافع عميهم بزوح نبرتهم وانتراسي وبسراويت إرتراون بدلات بزحوهم يزولون نتبتات إلا عليهم اسخا افتقنتات نسون كم ممزع خمتن كمين يرتقنتات تقراوي مصي زغوط ما حيلي ابي ኢትዮጵያ يلا نمنسي تقرايسي مصيو بترويت زبلو الاورومي يلن تمام حارون بحنساب نصرح سلندل زلنا ابو حماق كنزاربا يندلينا እንኳን አሰብከተው እነሱም ህጋዊ በሆነ መንገድ አይደለም ሄዱት ስለዚህ የሚያስቡ ከሆነ ኤርትራ አንድ ያልተጠበቀ ነገር ፈጽማለች እስረኞች ተፈተዋል ኤርትራ ውስጥ ጾምዶ ኮይታ ጾምዶ ቀደም እንታይ ዳ ኮንካ ከም ሓዲሽ ትግርም እንተ ተባስና ንዕርቕ ጽቡቕ ተስራሕና ኻን ምርቕ نت زسجرنا تريد سجن اللي تخون كاس كم حدا قلصن لام تازي ناي ويني كي مسلكاتكم ناي بركت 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 ولا سب سلام تاي زمدبز كاتاتلو زلخم فساتن كبراتن تخاتلتي زرزر بزولن صفح بزولن از فيديو زي حبرنا كل رؤينا حبيبكم نكتكاتاتلو بمعدام نابز فيديو كسغركم يا حدش لخم سبسكرايب مغار كيس زنقو عبلكم سناي صانحت لوام مكتتا سلام أنا يوردل سلام أوني حنم بعلمه سلام يوردل إرتراين تولد تعسر عدتات عد قلت شو ميزانا كاب كله مخدع زالان بسان إيروب انت مزابلهم أبكتم عدقرات نزركب وجنات كمون سرح تنيهات وسال عدقرات متحكمتي تو هوسبيتالن 3.3 مليون بر حجزهم نتحجز زركب مكايد سرح تكال جبار سنة مول هاي السلاسي إرتراين دياسبورا زلأخو حجز تتقوم وجنات يعدل كم زلون نتحجز جبر قدسات فتوت تجرا إرترايانن أمسكينو هوسبيتالن أبتفنا قلت عندما ميرنا نشحن حموش تميت نستان شمونتنا وجناتنا ببغل تشعرشي حجزنا لكم ولنا تولرتي عسرت عدتات عد قلتي شميزانا عمل عالم زلهم دياسبورا دقي أكلو غزاي كبرتي هابلنا بحافشة هزب تقرأي المحجاز أو قلن زلهم كلهم تقارن فتوت تقارن دقيمنا دقاقمنا نمسقنكم حجز تقبر لهم تمزابل توقنات بتستهاوهم دقاف حقوسات كم زخونن لإرتراين دياسبورا بمسكان دقافهم كتس على ينكخون تسويعهم عسرت عد قلتي قرمنا ذنهو دقاف قرمنا ذنهو قرشي كاكلتا شعبات حنا ذنهي كامت ان لعلينا نمسكنهم حزون وتزنيه حزبي عبشي شجر زنيه تقريف لا يكون جنا بتقرف نجر سلاذي لا عبشجر سلاذنيه وتوزلهم حاجز حزون غصلاي نفدقفونا نفوش فخلو إنا ندلي تتقيم يوم تشجرهم يوم يوم تولد قلتنا ولا شميانات قلتنا بقول من حاجز مسكنتنا وسني يقولون أنا تبدلنا أنا حاجة خاء تذهبون حاجزس نعم بس هسي بقى زي تصمدو جلس تقبل يا أخي. واه تحيخات حك زي الخات صوم ده يكون أنا ورا أنس بشر إيرتران تجراين بحساب فت تجراي كده متزقمتون يتصلون بحساب كده بوش تزولي لا حزب دالو هو حدكو حزب يكون السياسة فرق مالك كيف هو حد لا حج نسخاسي بيانس هو حد داون كتقبرن متخين كاكو خواتم زحشر اسخلو كالو سخاكو نسخة مفتح دنقول لازم مسلك آدم تني لسن سمع آدم تني تنا نسخاسي مفتحي دنقول لازم مسلك حوخا ودبخا وددخا كواني دقافو خوين تزمتسكا بدنقول لا تفتح شجر كاسي كما يقول كمسحو حد كتوادر سخاكو بأمني خاكو شجر كتفتح تقراوي مصي زغوط ما حيلي ابي ኢትዮጵያ يلا نمنسي تقرايسي مصيو بترويت زبلو الاورومي يلن تمام حارون بحنساب نصرح سلندل زلنا ابو حماق كنزاربا يندلينا نساتهم وين زفرار هو تقراوا يلن ببالا تدقفكا تصقاقعها تقراواي سلازدفركايو نتقراواي زدفرو حزبي اب ኢትዮጵያ يلن سلاز خبانا حب ኤርትራውያን በትር خمان አይደሉኝ አይጽበይንም ከባና ሮሶም ኩኹሉ ኩሉ ከማና እንታም ዝደልዩ ፖለቲካው ደገፍ ጥራሕም ዝደልዩ ፖለቲካው ደገፍ እዛ ፖለቲካው ደገፍ ዚያኻ بعلهم ديهم تمحضر دلهم ولا شو عايزه بقى يسرحوا كون دلهم تاهم تدل مرجعوا مس نغروها ፖለቲካው ደገፍ ተገብሮ ማለት ፓብሊክ ተገብሮ بجهدي امس عالم كاينهم ኢትዮጵያ ተባሃልና አና ተጥፋና ሰሪሓ بجهدي نتግራዋይ ዘለና ደገፍ ፖለቲካል
كم هزبين حاليل كائنا خطفي قبل كان قال ملز بحاسير كازي كونه بوليتيكال بقهد مالك باور ما تام كونه منع كابانا زدلي وعدك يلن بعدك نصوم نملا إثيوبيا خول واخذ نيرم أبي حمر كعا وانا أساساي خوين تلا أخي مكين بدنا مقرب إيو خوينو أبى سمرا بيت منقسي بق أتو هايلو إرتايانو تشويدم شاو تشويدم كم زي أمثال بقول له خنا سبنا زتحس سمعت إنايلو سراوس ما يلايف إيشاس تشوّد لا زي أيه إحنا نركع تح عينك مقول لي عدد مرح 130 مليون مرح بنا ذات حزب مقول السبقة من نايلو حدش نقدر تخفيتي له تحقق شو إننا نحقق زي له بق أبرك حذوياني أمدر بيش زلوا كم زي عين السبن حرماتيس حتى ما ينفع عزتهم زرير خيدس زعيرس بق تمسات حرق السلام حشان نايلس خمرو خلوا كم ساعات مثلا بقى أمون إحنا إنا نطف نيرنا ماردي بقى خمزي يس مقولوا لفنا سبر خيمنا عيلم نعم شويروا من لقدف أنا قلت شوار مخانو ولون أفتقراي أبزي أمطري بقى أتقرايش موتر يعيل أمطري بقى يتبقى واقع ولاني لوا كندوزي إذا أكل كحيلو تأيز كندوزي أكل مخال تايلي ويله شو أنا نحطه من كتاجي كذا تلطني أول حخيلو أمريكان أوروبان فعل بقى تقوله إنسان شو عطنا عمت أبطل ما نيرنا يلو تجارو سرقتي يوميلو عيرن مركب سرقة يوميلو كا يهو إلنا ما نمخانو شو إنا فيتنا أبس مرة خمسة بركات الله هو بقى كل نجار خجور لكم يه بقى خمسينا وعلنا على جرس بقى بحيل حينا يوت أنا حنا تفكر يكونن بقى أنا سخ من لسيو حوارا ونقدر خنقبرين حوارا وجزء خنقبرين زيادة هو الشيء زعت هو الشيء وأنت أيجي مقولل سويلو كل نجار دول كاس الشيء بكات رح أقول ويانا واقعي ويانا ده أنا على ستكرنا دي زني بقى أنا ويانا ما حيرنا مقعيرة وسينا بحد هذا إرتايان وتصيت زي مهانو تزفلت نيرب وتصيتات زيادة تطور نيرب نعمل نسمو ذات رفوع نجار زي هذه هو السوي زعبي كاب نبرت هو السوي زعبي حارسك قتلك خلتسب تخسيرك ويتزتك عدله أنا تخلى خلتسب كسير حارسب نحرط شو تزتف ذا السبب سبندي كل خسارة نعم بزخنا جن بتنا شاون ورا مقط تمرحني إرتاون تشوي دي إلى الحس يعني بقطع نجرك تشوي دي إلى الحس بر تجري أتراميسو إرترا ذا تراميس مخان إرترا أتراميسو السودان ذا تراميس مخان قصيلو نا سوماليا خيدو بحر تزيهابكي إلو نسوماليا منقصي ذا تراميس صراحة أنا من كم ذا تراميس كويس مش كان يوم قلبات أخلي أتراميس حيلو مخان تزفلت نيرا مسرح خبيدي عيك على المول ونيرا جن شوي لو مي بقى ذا اللي خيدو زوي إرترا علل اللي تعبيلوا دخلنا طاقع بصحين بقر سخابنا نتحزي نديو نيوصع قدات نيرترا خوينا خسرحيه او قالاتي مصي حزخه الواقل بتينو كما زيولو غازخ غبرايه زيناتنا ايو سلازي السبق تفصيم الله سمو تماهيرم لي امزل امنتلني تاي غاطيمو تاي عينم شفيني وبنيرو تشويدم شاو خاطر تخلنبر لحال هذا ابي حمارس نتغراك وقعيلس نمنكسي إرترا بقى سلام يلس دلاي سلام مسيلو كاو تجرينا تقطقطت منكسي إرترا سوق الخري كاو تسترف حيل صحن كنا إرترا تسجرت لي تام مخبلك يا خاب أنا من ما يدقفوا من النسات بعد ምናልባት እቲ ዋንነት ናብ ኩናት ከምርሕ ዝኽእለሉ ኩነታት እውን ኣሎ ብሓይሊ ንሕና 130 ሚልዮን ኢና ሱም 3 ሚልዮን እየን ስለዚ ዋላ ብሓይሊ ክንቋፃፀሮ ንኽእል ኢና ዝብሉ ነጥብታት እውን ይለዓሉ እዮም እሶም ከመይ ኢኻ ትሪኦም ናይ ዝበዝሕ መዓስ ኮይኑ እዚ እውን ኣነ ሕልሙ ደርሆ የድብሎ ናይ ዝበዝሕ መዓስ ኮይኑ 30 ሚልዮን ይኹን 100 ሚልዮን ይኹን ተረዲካ ዲ ምንም ደምፆ ነገር የለን ብሓይሊ እኳ ህዝባዊ ግንባር ሓያል ህዝባዊ ግንባር ከሸንፍ ኸዲ بفقرون هزباو جنباري دشنف هم ما تبزح دستي كفتني دارك تردي كاري خندي يرتراي الناس سويلن هم ما تبزح دستي كفتاني ولا مليونات تدي يكونوا نحن نفولتهم يرتراي السم كان عنا فولتنا نا يرتراي انكاراتاتي بزي بوغن صلاي بحرنا بحال هم دبال ايحسبني بسرو بحرنا يمنع نا يرتراي بسرو غير حلمو بحيل دبهال نجار بعسلة تمتنات لهم عسلة رأس إرترا ولو أبي إرترا دولو رأسي خالي سلازم زي محرت يورد لهم نتمثال عايزون بعد كان أي خلنا يقول لك إليه صبوا إن كان عصب كتو النسوم هجاي بهونه من قدر لما يدوت سلازي إمياسبو كونه عصبن بجارا
ጥቅም ለጋራ ጥቅም ማዋል ነው። ለጋራ ጥቅም ካልዋልክ ደግሞ እሱ አይቀርም። ስለዚህ አሰብን አስቀራለሁ ብለት ይጠፋል። ምክንያቱም በውጊያ እንሄዱ ሰላማዊ በሆነ መንገድ እንሄዳለን። ከዚህ የተነሳ አሁን ጉዳዩ ኢትዮጵያን በማመስ ኤርትራ በሰላም ትኖራለች የሚል ፖሊሲ ነው ያላቸው። ይሄ የሞኞች ፖሊሲ። አንተ የሰው ቤት እየበጠበጥክ አንተ በሰላም አትኖርም። ሰውን ሰላም አሳጥተህ አንተ ሰላም ልትኖር አትችልም። ስለዚህ መስታወት ቤት ውስጥ ቆመ ሌላ ሰው ላይ ድንጋይ መወርወር ምን ሊያመጣ እንደሚችል ይታወቃልና የኢትዮጵያ የባህር በር ማግኘት ጉዳይ ምንም ጥርጥር የለውም። እሱ አምባሳደር ጀነራል ባጫ ደበሌ የተናገሩት ነገር ነበር የሰማነው። ስለ ባህር በር ጉዳይና ከኢትዮጵያና ኤርትራ ያላቸው ሪሌሽን ጉዳይ ላይ የተናገሩት ነገር ነበር የሰማነውና ኢትዮጵያ ባህር በር ማግኘት አለባት ብለው ከሚያምኑ ሰዎች መካከል አንደኛው እኔ ነኝና በምን አይነት መልኩ የሚባለው ግን ብዙ ኢትዮጵያውያንና ብዙ ሰዎችን ሲያሻማ የምንመለከተው ነገር ነው። በጦርነት በምን የሚባሉ ነገሮች አሉና ባጫ ደበሌ እዚህ ጋር የተናገሩት ነገር ያው በሰላም የሚል ነገርን ሜንሽን አድርገዋል። እንግዲህ በሰላማዊ መንገድ የማግኘት ጉዳይን ሜንሽን አድርገዋል። እነሱም በህጋዊ መንገድ አለ የሚሄዱት የሚል ነገር ሜንሽን አድርገዋል። ስለዚህ ጉዳይ የእናንተን ሀሳብ ንገሩኝ። በየትኛው መንገድ ነው ለኢትዮጵያ ይህን ባህር በር ሴኩሪቲ ታደርግ ለኢትዮጵያ ቤኔፊሻል ደግሞ ጠቃሚ የሚሆነው ብላችሁ የምታስቡት ነገር እስኪ ኮሜንት ላይ አሳውቁ። አዛ ዓለም በሻዕ ትበሃል ትግራወይቲ ሕፈሬት ዝኾነት እዛ ትሪእዋ ዘለኹም ኣብ ኣዲስ ኣበባ ዳ ገሊኣ ዘላ እዚኣ ሓደ ካብቶም ብገንዘብ ሰለፋ ዝሸጠት ንደገፍ ትግደፍ እያ ነው ትዝሕፍረካ ዝሕዝነካ ነገር ትዛረቦሞ ስምዕዎ ባባ ኢሱ እንዳበለታ ትዛረብ ንሱ ናይ ባባ ኢሱ ደጋፋ እዩ በቃ ቆሽ ጠንጠን ክትብላ ትደሊ ከምዚ እንታይ መክብለኩም ጓል ማማ ክትከውን ትደሊ ንሱ ወዲ ባባ ኢሱ ኣነ ጓል ባባ ደብረፅዮን እየ كذب على خطفة هالمبلي نزع ورقة قدد كذب على خطفة ناي كينات إتيو إرترا مستلعلها تجارو كاب إرترا استفانو المنجدي لك عين برن تدافع عميهم بزوح نبراتهم وانتراسي وبسراويت إرتراون بدلات بزيحوهم يزولون نتبتات إلا عليهم اسخا افتقنتات نسون كم مزع خامتن كمين يرتقنتات طيب مثلك أب حماق جزيكو حماق قط مكة تخكلي الصغات رديكا بدنا بيرترا ولا أبتنا يكونن أب كل قطمي أب حماق الله قال السي قد في باللغة نحزي تيوم حماق أتخوينهم زيوم حماق أتخوينهم نمتين أن متصدر نحز ترديكا نابت السلامين أن متص أبتزنبر قوسعت أب سفرنا بتازع بخلا منم عين تقراواي كينا ولا ولدي تقارو خوينهم منم عين تقولوا فنان نقريلا نبعلنا خالو تنخيم خوني يقولوا ككم كنتاتي ككم أبل قال يوم كوب بعلم زنو كله بحرف الشاوي انتو خوينو أنا بتازع بخلا تنخيه فلت كبولد دياتي اسكا تزع بخلو ناي فقر بوتاي حما أنا قرك في الطريق كالندي قال له يحلف يلو كلا يا خمس خوينو كلا يا خمس خوين دي بحال تمنقسدي ولا تهزب لي خطب ليكن أبتسعة دبلغ سلازخونه بديل النخت بلا يدخل تجيزي بدل مبر سبك بدل أي خل مو خويني يردني برا بزبا غزاب تازع بقول أنا بعلي ولا خب ولدي أتحسكا منهم عينة سجت من نجريله أتصاري بعلي نداو قرش خمال سيخفلنا أنا بتا تمهراي إله 4 قرش قلنا على تشلاق زعمزع خفيلة كتا أفهمنا أبو عاطي مزي مالتي أنتو خالوت بصورات قلقلة دموز وسوات نيرو لك قمتنا أدي سابا نبتي استقبرت تقبابي لهم دعنبر تبي لهم يكون يسمع منه عليه مالتي صبو نشي كون كا خمتيخا مالت منسي لا حزو منسي كون كا خمتيخا سو منسي مستمخانكا بزح من قلتاعات زقدمهم كما خمناسي كم زلو بستفرالو منغدتات يغلص يسخا غن صبو كم دنبرن سو كبد لايك الانجليزي يزبدل زبل رزين حسابو تلعل لها كميلك خا ولدخا تفريخا مالت ولدخا وتريفهم صحاب زمصيخا كمين يرتمفل لاي هو انا كاب ولدي استفل كل ساعات ابتا بيت مرت زمهارا زنوركو ساعات مالت حزنا بكال تنكين بليلمبر ابتا بيت مرت زمهار لالعت تግራዋይ مخاني فليته احفر نيره استوصلوا سبات متيم يقولن نيرو مانه تاي مالتي منا عديلو يتوسني بتخا بتلاي قلولاوات قفا ودقفا سلازلو تግራዋይ ጥራይ يكونن قففا ولا ኤርትራውን يتقفف ولا ኤርትራው يتقفف ابتقفا نخليا حدين حدد بهال ነገር የለን ተምሲኻ ተብልካ نخليا ازغ حق መንግስትና ይታዲ መንግስቲ ክትግዛኻ ግዴታኻ እዩ እቲ መንግስቲ ዘውጾ መንግስቲ ኤርትራ ዘውጾ ክትግዛእ ግዴታኻ እዩ ግዴታኻ እንድሕር ፈጺምካ ኢኻ ጉቦኻ ክትረክብ ትኽእል ስለዚህ ትግፋውን ግዴታ እዩ
انه تقفا كاب سرعات نلعلي ندحر وطي يخفف زخل حدا منغس كو زدليو ነገር እንደحر تدي سميعكا ወይ تدي اداميصكا ادامصنيلو كسحبكان كحزكان دخل منبر بزي منم ነገር ከብለካ ይخل ندامامጽ ኮይን ይድስምعنا نتي تقفا دجمرو ندامامጽ نرارادا ننابب ኮይን ይድስምعنا ابنا ኤርትራ ላይሲ በቃ እስኪ ሓደ ንኹን እናበብ ብዝብል ነገር ኮይን ይድስምعني ካው انا ሀብት ናይ ቤት ትምህርቲ ሰበልኩለ ግልግል እንትበሉ በቃ አዲ መጽምበር በዘይንቱን ምንም እንትን የለም ናይ ኤርትራ አንድ ያልተጠበቀ ነገር ፈጽማለች። እስረኞች ተፈተዋል ኤርትራ ውስጥ። ምንድነው ምናምን ልትሉ ትችላላችሁ። በርግጥ ያስብላል። ነገሩ ጥሩ ነው። ለምን እንዲህ አደረጉ የሚለው እንዳለ ሆኖ ግን ከእስረኞቹ መፈታት በላይ ጥቂት ጆሮ የሚይዝ አንድ ነገር አለ። ይኸው ምንድነው? ኢትዮጵያ ውስጥ የነፈሰ ንፋስ ሳይቀር ትዊተር ላይ የሚጽፉት የኤርትራ ማስታወቂያ ሚኒስትር ስለዚህ ጉዳይ ምንም አላሉም። ለምን አላሉም? ለምን ዝም አሉ? ለምን እስረኞች ተፈቱ አላሉም? አብዛኞቹ የተፈቱት ፕሮቴስታንቶች እንደሆኑም ተሰምቷል። ያለ ፍርድ ቤት ያለ ክስ እንደው የፈለጉትን ስላመኑ ብቻ የታሰሩ ሰዎች ናቸው የተፈቱት። አቶ የማነ እዚህ ጉዳይ ላይ ምንም አላሉም። ለምን አላሉም? ለምን አቶ የማነ ለምን ምንም ማለት አልፈለጉም? ለምን አልተናገሩም? የኤርትራ ማስታወቂያ ሚኒስትር በኢትዮጵያ ጉዳይ ኢትዮጵያ ውስጥ ስለነፈሰ ንፋስ ስለረገፈ ቅጠል ሳይቀር ማውራት የሚያምራቸው ሰው ሀገራቸው አርጋ በማታውቀው መልኩ እንዲህ አይነት ነገር ፈጽማ እስረኛ ፈታ ለምን ዝም አሉ ብለን ከጠየቅን የምናገኘው አንድ መልስ ነው። እስቴታቸውን ያጋልጥባቸው፣ በደንብ አድርጎ ነው የሚያጋልጥባቸው። ጥያቄ ያስነሳል። ፈታን ሲሉ ለምን ታሰሩ? ለምን አሰራችኋቸው? የመንግስታቸውን መልክ፣ የአምባገነንነታቸውን ጥግ፣ የአፋኝነታቸውን ጣራ ለዓለም ያሳጣል። በልግጥ ይታወቃል። በአንደበታቸው ግን መመስከር አይፈልጉም። እስቴታቸውን ላለማጋለጥ ነው አቶ የማነ ጸጥ ያሉት። ምክንያቱም ለምን አሰራችኋቸው? ያለ ፍርድ ያለ ክስ ለአመታት ወህኒ ቤት ይህን ያህል ሰው ማሰር ለምን አልተናገሩም? ምንም። ግን ይሄንን ያልተለመዱ ነገሮች እንዲያደርግ የኤርትራ መንግስትን ምንድን ያስገደደው ጥያቄ ነው። የራሱ ባልተለመደ መልኩ የኤርትራ መንግስት በነገራችን ላይ ያልተለመዱ እንቅስቃሴዎችን እያደረገ ነው። ከኢትዮጵያ የባህር በር ጥያቄ በኋላ ማለት በጣም ነው እንደ የፈራችሁት፣ በጣም ነው እንደ የጨነቃችሁ። በነገራችን ላይ ምንም የሚያስጨንቅም የሚያስፈራም ነገር የለም። ይሄን ድርጊት ብቻ አይደለም ሲፈጽሙ ያስተዋል ናቸው። በጣም በርከት ያሉ የኤርትራ መንግስት ያደርጋቸው አስተውለናቸው የማናውቃቸው መቅበዝበዞች እያየን ነው። በጣም ብዙ ከሸበጥ እስከ አቡጀዴ በተዘረጋው የዲፕሎማሲ መሽከርከራቸው ውስጥ የምናየው እሱን ነው። ግን እዚህ ጭንቅ ላይ ከመውደቅ እዚህ ውጥረት ላይ ከመግባት እንዲህ ከመጨነቅ ቁጭ ብሎ መነጋገር ይሻላል ነው።